اختار الله سبحانه وتعالى للنبي عليه الصلاة والسلام أفضل البلدان بيت الله الحرام بمكة. الله سبحانه وتعالى أشوزي البروفيت عليه الصلاة والسلام لما يأخذ فيل كي مكة. واختار له أفضل الأنساب، أعلى الأنساب وأشرف الأنساب نسب النبي صلى الله عليه وسلم. Il a choisi pour lui la meilleure et la plus noble des lignées. اختار له أفضل الأصحاب، أصحاب النبي صلى الله عليه وسلم. Il lui a choisi les meilleurs des compagnons, ses compagnons عليه الصلاة والسلام. وأفضل الأمم، أمة النبي صلى الله عليه وسلم. Et la meilleure des communautés, la communauté du prophète صلى الله عليه وسلم. وشريعته شريعة خاتمة. Et sa législation est celle qui est venue sceller toutes les autres législations. هو عليه الصلاة والسلام أفضل الأنبياء والرسل عليهم الصلاة والسلام. Le prophète صلى الله عليه وسلم est le meilleur des prophètes et des envoyés.